بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرفمندیں چاروک ءُ گوشداروکاں، گوستگیں تامر ءِ تہا ما شما عبادت ءِ بابت ءَ تران کو۔ نوں ما کائیں توحید ءِ تہرانی سرا تران کنیں۔ توحید ءِ بابت ءَ پیسرا ہبر کو کہ توحید اش انت کہ تو ایوک ءَ اللہ ءِ عبادت ءَ بکن۔ اللہ پاک ءَ آئی عبادت ءِ تہا یکے زانگ، یکے منگ۔ نوں توحید ءِ تہرا ما شما بزانیں، دل یاتش بکنیں، شریں رنگے ءَ بزانینش، دانکہ ما اشانی تہا ردی مکنیں، پرچا کہ اے مئے بنیاد اَں، اے مئے ایمان ءِ بن اَں۔ نوں توحید ءِ سے تہر اَں، توحید ءِ سے تہر اَں۔ توحید ءِ اولی تہر کہ ہستیں آ گوشگ بی توحید الرب یا توحید الربوبیہ۔ رب گوشن رودینوک ءَ۔ نوں اشی بزانت اش انت کہ ہرچی کہ اللہ پاک ءِ کار اَں، آیانی تہا اللہ پاک ءَ را یکے منگ، یکے زانگ، ہمے صدق ءُ عقیدہ دارگ کہ آ کارانی کنوک ایوک اللہ پاک انت۔ اشی تہا کئیت انت جوڑ کنگ، جوڑ کنوک مئے خالق، اولی رند ءَ مئے جوڑ کنوک اللہ پاک انت۔ نوں ما ہمے صدق ءُ عقیدہ ءَ بداریں کہ مئے جوڑ کنوک ایوک اللہ پاک انت۔ انسانانی، حیوانانی یا اے دگہ مہلوکانی جوڑ کنگ ءِ تہا دگہ کسی کمک، دگہ کسی دست مان نہ انت، ایوک اللہ ءِ کار انت۔ ہمے رنگا روزی دیگ، روزی دیگ ہمے صدق ءُ عقیدہ ءَ بداریں کہ ایوک اللہ ءِ دستا انت، ایوک اللہ ءِ کار انت۔ ہمے رنگا زہگ دیگ، چک دیگ، اے ہوں ایوک اللہ ءِ کار انت، ایوک اللہ ءِ دستا انت، دگہ کس دات نہ کن۔ ہمے رنگا نادراہیانی دراہ کنگ، یک مردمے نادراہ انت، ما ہمے صدق ءُ عقیدہ ءَ بداریں کہ دراہ کنوک ءُ وش کنوک ایوک اللہ پاک انت۔ آئی دراہ کنگ ءُ وش کنگ ایوک اللہ پاک ءِ دستا انت، اور اے امیت ءَ ما چہ ہمائی ءَ بداریں، وشی چہ ہمائی ءَ بلوٹیں۔ بزاں اے وڑیں ہرچی کار ہستاں، جوڑ کنگ بہ بی شر، شمئے رزق ءُ روزی دیگ بہ بی شر، وشی ءُ گم بہ بن شر، نادراہی ءُ دراہی، مرگ ءُ زند، اے درستیں کار ایوکا اللہ پاک ءِ کاراں، اے درستانا ایوکا اللہ پاک ءِ ہاترا کنگ، ایوکا اللہ پاک ءَ چہ مطلب اشانی لوٹگ، اللہ پاک ءِ ہاترا اشانی منگ، اے گوشگ بی توحید الربوبیہ۔ ءُ اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا گوشی کہ الحمد للہ رب العالمین، کہ درستیں کلیں توصیف ءُ ستا پہ ہما ذات ءِ واسطہ انت کہ درہیں جہان ءِ رودینوکیں، درہیں جہان ءِ رودینوکیں۔ اور ہمے رنگا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گوشی کہ انت رب السماوات والارض، کہ تو ئے زمین ءُ آزمان ءِ رودینوک، زمین ءُ آزمان ءِ جوڑ کنوک، زمین ءُ آزمان ءِ ہلائینوک ءُ چلائینوک تو ئے۔ اے صحیح بخاری ءُ صحیح مسلم ءِ حدیث انت۔ نوں توحید ءِ دومی تہر کہ ہست انت، آئی ءَ ما گوشیں توحید الالہ۔ توحید الالہ۔ توحید الالہ اش انت ہرچی عبادت کہ ہست انت۔ عبادتانی بابت ءَ ما پیسرا تران کو کہ اے کار عبادت گوشگ باں۔ نوں ہرچی کہ عبادت کہ گوشگ بوت، اے درست ایوکا اللہ پاک ءِ ہاترا کنگ، اشی ءَ ما گوشیں توحید الالہ۔ انچوش کہ دعا ایں، دعا یک عبادتے، ایوکا اللہ پاک ءَ چہ لوٹگ۔ ہمے رنگا سجدہ کنگ عبادتے، ایوکا اللہ پاک ءَ سجدہ کنگ۔ ہمے رنگا دگہ رکوع کنگ یا اے دگہ ہلار کنگ، دلوتی چیزے ہلار کنگ، گڑا تو ایوکا کہ ہستیں، آئی ءَ اللہ پاک ءِ ہاترا ہلار بکنے ءُ اللہ پاک ءِ نام ءَ ہلار بکنے۔ اے درستیں عبادت کہ ہستاں، اشاں ایوکا تو اللہ پاک ءِ ہاترا بکنے، گڑا اشی ءَ ما گوشیں توحید الالہ۔ درستاں وہدے کہ تو ایوکا اللہ پاک ءِ ہاترا کنے، بزاں تو توحید الالہ ءِ تہا، یعنی شر ئے، اشی تہا تو پکا ئے۔ نوں ما شما بچاریں، مکہ ءِ ہما مشرک کہ ہست اتاں، ہما مشرک کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ اتاں، آ چون اتاں؟ آیاں توحید الربوبیت منّے کہ یعنی اللہ پاک مئے جوڑ کنوکیں، زمین ءُ آزمانانی جوڑ کنوکیں، روزی دیوکیں۔ اے کار کہ اللہ پاک کار اتاں، اے کارانی تہا اللہ پاک ءَ را یکے سرپد بوتاں، یکے منتش۔ بلے وہدے کہ توحید الالوہیت ءِ باری اتک، عبادت کہ اتک، اشی تہا شرکش کو۔ اشی تہا کہ ہستیں اللہ پاک ءَ را یکے نہ منتش۔ عبادت تہا دگرش آتک ءُ گوں اللہ پاک ءَ شریدار جوڑ کو، گڑا بزاں آ رد بوتاں۔ مارا شمارا توحید الربوبیت بہ بی، اللہ پاک ءِ درستیں کار بہ باں، آیانی تہا ہم اللہ پاک یکے منگی ایں، ءُ ہمے رنگا ہرچی کہ عبادت ہست انت، توحید الالوہیت، اے درستیں عبادتانی ایوکا اللہ پاک ءِ ہاترا کنگ، اے توحید الالوہیت گوشگ بیت۔ ہمے رنگا اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا گوشی کہ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، کہ شمئے الہ، الہ ہما ذات کہ آئی عبادت کنگ بی، ہما عبادت ءِ حقداریں، آ کہ پہ دل عبادت ءِ حقداریں، آ یکے۔ چو باز عبادت کنگ بی، بلے ہما کہ پہ دل عبادت ءِ حقداریں، آ یکیں، آ اللہ پاک ءِ جندیں، اللہ پاک ءِ ذاتیں، گڑا ایوکا ہمائی عبادت کنگ بی۔ نوں ما تران کنیں توحید ءِ سیمی تہر ءِ سرا۔ آئی گوشن توحید الاسماء والصفات۔ ہرچی کہ اللہ پاک ءِ نام ءَ ءُ ہرچی کہ اللہ پاک ءِ صفات ءَ، یعنی ہما بزانت کہ ہستیں نامانی، اے درستانی ایوکا اللہ پاک ءِ ہاترا آیانی منگ۔ انچوش کہ ما اللہ پاک ءَ زانیں کہ اللہ پاک ءِ یک نامے چی ایں؟ الرزاق، روزی دیگ، روزی دیوک۔ نوں ما ہمے صدق و عقیدہ ءَ بداریں کہ الرزاق، روزی دیوک ایوکا اللہ پاک ایں۔ اسباب ہرچی بہ بنت، روزی دیوک، روزی اللہ پاک ءِ دستا ایں۔ یعنی اے نام ءَ ہما کہ بزانت ہست انت، آئی ءَ ایوکا اللہ پاک ءِ ہاترا بمنیں۔ ہمے رنگا اللہ پاک ءِ یک نامے عالم الغیب، یعنی اللہ پاک ءِ اے صفت ایں کہ اللہ پاک ءِ صفت چی ایں؟ عالم الغیب، کہ چیریں چیزانی، نبوتگیں چیزانی زانوک۔ نوں ما ہمے صدق و عقیدہ ءَ بداریں کہ چیریں چیز و نبوتگیں چیز، ہما کار کہ انگتہ نبوتگاں، چماں چہ اندیم انگتہ، آیانی زانوک ایوکا اللہ پاک ایں۔ گڑا بزاں ما توحید الاسماء والصفات ءِ تہا پکا ایں۔ اگاں ما اے صدق و عقیدہ ءَ بداریں کہ دگہ چوشیں کسے ہا، دگہ چوشیں انسانے، چوشیں پیرے، بزرگے، چی کہ بہ بیت، اے صدق و عقیدہ بداریں کہ آ آؤکیں چیزاں زانت ایں، گڑا بزاں ما توحید الاسماء والصفات ءِ تہا پکا نہ ایں۔ پمشیگی ہرچی کہ اللہ پاک ءِ نام و صفات ہستاں، آیاں ایوکا اللہ پاک ءِ ہاترا منگ۔ نوں ہرچی کہ اللہ ءِ صفات ہستاں، آیاں ما اللہ پاک ءِ ہاترا منیں، نوں ما درور پدا نہ دیں آیانی توکا، نہ آیانی بزانت ءِ انکار کنیں، تعطیل نہ کنیں، نہ کہ آیانی توکا یعنی بدلی کاریں کہ چوش چوش تحریف اے ڈول ہوں نہ کنیں، تمثیل و تکییف ہوں نہ کنیں کہ آ اے وڑایاں چو فلانی دست وڑایاں۔ ہمے رنگا اللہ پاک ءِ صفت قرآن و حدیث ءَ ثابت ایں دست، کہ اللہ پاک ءَ را دست ہست ایں۔ نوں اللہ پاک ءِ دست ما ہمینچو بس منیں کہ اللہ پاک ءَ را دست ءَ، پرچا کہ اللہ پاک ءَ وت گوشتہ، اللہ پاک ءَ وتی بابت ءَ وت مارا حال داتہ کہ منا دست ہست ایں۔ نوں اللہ پاک ءِ دست چونینے، چے وڑینے، مخلوق ءِ دست ءِ ڈولا ایں، فلانی دست ءِ ڈولا ایں، اے وڑ ما ہچ نہ گوشیں۔ ما گوشیں اللہ پاک ءَ را دست بر، اللہ پاک ءَ وت گوشتہ چے وڑا ایں، ہما وڑا کہ آئی ءَ زیب دنت ایں۔ اے رنگا ہمے وڑا کہ اے دگہ ہرچی کہ اللہ پاک ءِ صفات ہستاں، اللہ پاک زہر گی، اللہ پاک کندی، اے درست کہ ہستاں، اللہ پاک قرآن و حدیث ءَ چہ یعنی ثابت ایں، ہستاں، گڑا ایشاں ما ہمینچو منیں، ہمینچو کہ اللہ ءَ گوشتہ۔ چے وڑا بی؟ ہما وڑا کہ آئی ءَ زیب دنت ایں۔